کہ بزاں اولی کامیابی ہے۔ بسیکا بزاں کہ ہما کامیابی کہ ما پند کہ برت مرچی 15 سال، ہما اسٹرکچرل بنیاد ءَ 7 سال ءِ توکا ہما واب کہ شہید فدا ءَ دیستگ ات کہ بلوچ ءِ ورنا آئیڈیالوجیکلی بنیاد ءَ یکجا بہ باں۔ اے یکجائی ءَ را مرچی ما اے است کہ جاک گندگ ءَ ایں۔ دیوان ءِ سیشن ءِ سوبمندی جھالاوان ءَ چہ اتکگیں ہما ورنا ات یا رخشان ءِ، ساراوان ءِ، کوہ سلیمان ءِ، مکران ءِ تیاب دپ ءَ گوں ہوار ہما سرڈگار کہ مرچی مئے انتظامی حوالہ ءَ میگا چہ گستا انت، ڈی جی ءِ، تونسہ ءِ، جیکب آباد ءِ، سندھ ءِ ہما کہ ورنا کہ نواب شاہ ءَ چہ مرچی اتکا دیوان ءَ ساڑی انت، اے ہما واب بوتگ کہ بسیکا وتی کوپگا کت و مرچی داں سر کت انت۔ اے منزل وتی اندرا سرجم نہ انت، بلے گام پہ گاما سوبمند بوان انت۔ چونکہ ما بسیک ءِ مرکزی باڈی ءِ تہا 7 سال ءِ زند گوازینت، گڑا بسیک پما منی لوگ ات، منی استجاہ ات کہ مارا رودینت ئے، مارا بالغ کت ئے، مئے نزوریں انساناں اے جاگہ آرت ءُ سر کت ئے کہ بلوچستان ءِ طاقتوریں اسٹوڈنٹ آرگنائزیشنی چیئرمینی ءِ بستار ءَ ما وتی دوئیں سالاں توکا کجام کہ کار کت کتاں، کجام کہ سوبمندی ما دیستاں و کجام جاگہ کہ مارا ما پند آؤکیں لیڈرشپ ءِ کوپگا انت، آسکر مئے مرچی تران ہمے باوستاں۔